شر واجہ۔ لتنذر قوما ما أتاهم من نذير من قبلك لعلهم يتذكرون، تاکہ اے پنت و نصیحت حاصل بکننت و اللہ ءِ درجہ و شرف و سعادتی کہ نصیبا کرتگا، اشی واہند بوت بکننت۔ اے یک گپ۔ فرمان کہ تئی قاصدی ءَ را دگہ یک مقصدے ہم ہست، دگہ یک سببے ہم ہست۔ چیا ما ترا وتی قاصد کرت و دیم دات؟ آرا ہم یک وجہ سببے ہست۔ ولولا أن تصيبهم مصيبة بما قدمت أيديهم، اگر اے خبر مبوتیں، اگر اے عذر و فرصت و موقع مبوتیں کہ اشانی سرا چہ اشانی وتی کٹ و کرتگینانی سببا یک گچلے و عذابے و تباہی پکپی، پدا اے خبرا مگوشنت۔ ہمے گپ ءَ اگر ہمے عذر و بہانہ مبوتیں کہ پدا وقتی کہ گرفتار بنت اللہ ءِ عذابا، گڑا اے خبرا مگوشنت کہ ربنا لولا أرسلت إلينا رسولا، پرچہ تو مئے گورا چہ اے تباہیاں و پیسر وتی یک قاصدی پیغمبرے پرچہ دیم نہ دات؟ پیغمبر بیاتیں مئے کرا، فنتبع آياتك، ما تئی حکمانی فرمانبری کو، ونكون من المؤمنين، ایمان کا و اہل ایمان بوتیں، تو مارا یک ڈاہے بداتیں، تو مارا یک فرصتے بداتیں، تو مارا یک ہکلے بداتیں، ہنچا ہنچ تو مارا چست کرت و تباہ کو۔ فرمان کہ اگر ہمے گپ مبوتیں، ما ترا دیم نہ دات۔ ہمے عذرش اگر بہانہ درپیش مبوتیں، ہچ ضرورت نہ ات کہ اے پیمیں مردمانی گورا اللہ ءِ رسول و قاصد بیاں، اے پیمیں نکرزتگینانی سرا۔ چہ فرعونی بہ بنت یا ابو جہل بہ بی، فرق نہ۔ نہ کرزنت اے انسان کہ اللہ ءِ ذات پہ گچین وتی قاصداں آیانی گورا دیم دنت و اے پہ تواضعی بالاد مان نیارنت۔ تنگ و تکلیف کنت و آ بدبختیں قوم، شعیب علیہ السلام قوم۔ قالوا، اودا کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام آیاں جست کو کہ شمئے مسئلہ چی؟ قالتا لا نسقي حتى يصدر الرعاء، تاکہ مہلوک شری ءَ وتی دلوتاں سیراپ کنت و دور کاینت، نوں ما چاہ ءِ نزیک ءَ آیگ ءَ مارا گڑا حق حاصل انت۔ اے درمیان ءَ ما باید انچو پشت و کنارہ ءَ بوشتیں، قوم نہ منیں۔ قوم وتی قوم، لولا رهطك لرجمناك۔ او شعیب، اگر ہمے تئی سیادی و براتی ءِ کسانکیں یک نسبتے مبوتیں، ما ترا سنگریچ کرت و ہمے سنگانی تہا ترا بار دات۔ اے قوم ءِ حال۔ پہ اے خاطری کہ اللہ ءِ عذاب اش سرا مئیت و پدا ہمے ہبر مکننت، اللہ وتی برگزیدیں پیغمبران، بندیان، رسول و قاصد جہتا دیم دات۔ و آیانی سلسلہ آیاں بوتگ، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اہت و اوشتات۔ چہ اشی و رند یک کامل و شامل و سر پورہ و سرجم و تمام و ہر لحاظا ڈولدار و زیبدار و معنادار و مجگداریں دین ترا رستا۔ اشی تہا نہ ترا کمی اجازت ہست او مسلمان، نہ ترا اضافہ اجازت ہست۔ ہچ نیست۔ ہنچو کہ تو چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دست گپتا، ہما پیم ترا کنی۔ خیر، لعلهم يتذكرون۔ تاکہ یعنی پنت و نصیحت حاصل بکن، اے مہ گوشنت کہ تو پیغمبر دیم نہ دات تاکہ ما آئی پیروی بکرتیں و آئی سرا ایمان بیارتیں۔ بلے ہمے عذرے گرگ خاطرا، فلما جاءهم الحق من عندنا، وقتی کہ دلیل و حجت و حق و حقیقت کہ ہمائنی خیر ہمے حق زورگ تہا ایں، وقتی کہ چہ من اللہ طرفا اے حق و حقیقت اہت و آیانا سر بو، گڑا چی اش کو؟ قالوا، وت ما وتا نشت و ہمے گپانی سرا تبصرہ و تجزیہ اش کو۔